بلوچستان ءِ ضلع پنجگور ءَ سیکیورٹی فورسز ءَ آپریشن کنان ءَ یک ناشرکار چاکر لیاقت ہلاک کتگ ءُ دو ناشرکار ٹپی جاوراں دزگیر کتگ۔ I S P R ءِ ردا سیکیورٹی فورسز ءَ انٹیلیجنس ہال ءِ سرا آپریشن کتگ۔ ناشرکاری موجودگی ءِ ہال ءَ 20 ءُ 21 مارچ ءِ نیامی شپ ءَ دیگ بیتگ۔ I S P R ءِ ردا ناشرکارانی گورا چہ سلاہ ءُ تراکناکیں مواد دست گپتگ۔ I S P R ءِ گوشگ اِنت کہ پاکستان سیکیورٹی فورسز ملک ءَ چہ ناشرکاری ہلاس کنگ ءِ واستہ پرعزم اِنت۔ گوادر پورٹ اتھارٹی کالونی ءَ ناشرکاری نشانگ جوڑ بوتگیں پاک فوج ءِ دوئیں ورناہانی نماز جنازہ وانینگ بیتگ۔ I S P R ءِ ردا سپاہی بہار خان ءُ سپاہی عمران علی ءِ نماز جنازہ گوادر ءَ وانینگ بیتگ۔ نماز جنازہ ءَ پاک فوج، پاک بحریہ، بلوچستان پولیس ءُ سول سوسائٹی ءِ نمائندہانی مزنیں کچے ہوار بیتگ۔ نماز جنازہ وانینگ ءَ پد شہیدانی جسد خاکی آہانی آبائی دمگ ءَ روانہ کنگ بیتگ۔ اودا آ گوں فوجی اعزاز ءَ کل ءُ کسارت کنگ باں۔ ربالکار پاک فوج ءِ گوشگ اِنت کہ پاکستان ءِ سلاہ بندیں فوج راج ءِ ہمکوپگ اوشتاتگ۔ مونال ریسٹورنٹ ءِ لیز ءِ درگت ءَ کیس، ملٹری اسٹیٹ ءِ افسر سپریم کورٹ ءَ پیش بیتگ۔ چیف جسٹس قاضی فائز عیسیٰ ءِ سروکی ءَ سے باسکی بنچ ءَ اے کیس گوش داشتگ۔ چیف جسٹس پاکستان ءَ جست کتگ کہ ملٹری اسٹیٹ ڈائریکٹوریٹ ءِ نیمگ ءَ چہ کئے اتکگ؟ مونال ءِ گوما military state directorate original agreement record کجایاں؟ درست مردم ادا دروگ بندگ ءَ اتکگاں، راست گپ ہم جنگ بیت۔ چیف جسٹس ءَ ریمارکس داتگ کہ اگاں ریکارڈ پیش کنگ نہ باں گڑا توہین عدالت ءِ نوٹس دیگ بیت۔ الیکشن کمیشن آف پاکستان ءَ گوشتگ کہ سینیٹ الیکشن ءِ واستہ امیدوارانی کاغذات نامزدگی ءِ پٹ ءُ پول سرجم بیتگ۔ کاغذات رد یا منظور بوگ ءِ ہلاپ مروچی اپیل دائر کنگ باں۔ الیکشن کمیشن ءَ سینیٹ گچین کاری ءِ واستہ کاغذات نامزدگی منظوری ءُ رد بوگ ءِ ہلاپ اپیلانی گوشدارگ ءِ واستہ ٹریبیونل ججز مقرر کتگاں۔ جسٹس اعجاز سواتی ءُ جسٹس نذیر احمد بلوچستان ءِ واستہ اپیلیٹ ٹریبیونل ججز مقرر کنگ بیتگاں۔ تحریک انصاف ءِ رہشون اعظم سواتی ءِ گوشگ اِنت کہ سائفر مہ بوتیں گڑا بانی پی ٹی I جعلی کیس ءَ جیل ءَ نہ بیتگ ات۔ پشاور ءَ میڈیا ءَ گوں تران کنان ءَ اعظم سواتی ءَ گوشتگ کہ سائفر کیس ءِ سرا جوڈیشل کمیشن جوڑ کنگ بہ بیت، گڑا درست گپ ءَ در باں۔ اگاں سائفر مہ بوتیں گڑا مئے سرکار ءَ 5 سال سرجم کتگ ات۔ مروچی بیپار ءِ بندات ءَ انٹر بینک ءَ امریکی ڈالر 16 پیسہ ارزان بیتگ۔ انٹر بینک ءَ ڈالر 16 پیسہ ارزان بوہان ءَ 278 کلدار 25 پیسہ بیتگ۔ گوستگیں روچ ءَ انٹر بینک ڈالر 278 کلدار 41 پیسہ ءِ سرا بند بیتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی کاروبار ءِ مثبت بندات ءَ 100 انڈیکس 277 پوائنٹس ءِ گیشی ءَ چہ 66,009 ءِ سرا اتکگ۔ ہمے وڑا گوستگیں روچ ءَ کاروبار ءِ گڈی ءَ انڈیکس 65,731 پوائنٹس ءِ سرا بند بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوادر پورٹ اتھارٹی کمپلیکس ءِ سرا ارش بے سوب جوڑ کنگ ءِ سرا سیکیورٹی فورسز ءَ شاباشی دیان ءَ گوشتگ کہ قوم ءِ بہادر ورناہاں ناشرکارانی ہلاسی ءَ وتی جانانی نذرانہ پیش کتگ، وطن ءِ تحفظ کتگ۔ وتی بیان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ شہید بوتگیں ورناہانی کہول ءَ خراج عقیدت پیش کناں۔ زانگ بہ بیت گوستگیں روچ ءَ گوادر پورٹ اتھارٹی کمپلیکس ءِ سرا بی ایل اے ارش ءِ پسہی کاروائی کنان ءَ پاک فوج ءَ بے سوب جوڑ کتگ۔ ہشت ناشرکار جنگ بیتگ، جبکہ ہمے نیام ءَ دو پاک فوج ءِ ورنا شہید ہم بیتگ اَنت۔ خیبر پختونخوا ءِ ضلع ڈیرہ اسماعیل خان ءِ دمگ علاقہ ہتالہ ءَ ترندیں تراکے بیتگ۔ پولیس ءِ ردا تراک ءَ پد ٹانک ڈیرہ روڈ ءَ ٹریفک ءِ واستہ بند کنگ بوتگ۔ قانون برجاہ داروکیں ادارہ ءَ دمگ انگر کتگ، تنیگت ءَ ہچ وڑیں جانی تاوان ءِ ہال نیست۔ ہرنائی ویل ءِ پٹ ءُ پول ءِ واستہ کمیٹی جوڑ کنگ بیتگ۔ بلوچستان ءِ محکمہ معدنیات ءَ ضلع ہرنائی ءِ دمگ زرد آلو ءِ کوئلہ کان ءَ گیس ءِ تراک ءَ چہ 12 پوریاگرانی بیرانی ءِ سرا پٹ ءُ پول کنگ ءِ ہاترا انکوائری کمیٹی یے جوڑ کتگ۔ پنچ باسکی کمیٹی ءِ سروکی ایڈیشنل سیکرٹری معدنیات ڈاکٹر عتیق شاہوانی کنت۔ خضدار ءُ آئی ءِ کش ءُ گورا زمین چنڈ مارگ بیتا، تنیگتا ہچ وڑیں جانی تاوان ءِ ہال نیست۔ 4.2 ترندی ءِ زمین چنڈ ءَ مردم ترس ءُ بیم ءِ آماچ کتگ اَنت۔ زلزلہ پیما مرکز ءِ ردا اے زمین چنڈ ءِ جہلانکی 43 کلومیٹر بیتا، جبکہ مرکز خضدار ءَ چہ 72 کلومیٹر دور درکتہ بیتا۔ زانگ بہ بیت، گوستگیں ہفتگ ءَ بلوچستان ءِ جتا جتائیں دمگاں زمین چنڈ مارگ بوگ ءَ اِنت، تنیگتا ہچ وڑیں جانی تاوان ءِ ہال نیتکگ۔ ہاسیں سرمایہ کاری سہولت کونسل ءِ ایپکس کمیٹی ءِ تعارفی دیوان، مزن وزیر شہباز شریف اسپیشل انویسٹمنٹ فیسیلیٹیشن کونسل ءِ ایپکس کمیٹی ءِ دیوان ءِ سروکی کتگ۔ اعلیٰ عسکری سروک ہم اے دیوان ءَ ہوار بیتگ اَنت۔ آرمی چیف جنرل عاصم منیر ایپکس کمیٹی ءِ دیوان ءَ ہاسیں شرکت کتگ۔ اے دیوان ءَ ملک ءِ ہاسیں سرمایہ کاری ءِ درگت ءَ جتائیں امور چار ءُ تپاس کنگ بیتگ اَنت۔ اسلام آباد ءَ بنجاہی دری کارانی وزیر محسن نقوی ءِ چیر دستی ءَ دیوانے بیتگ۔ دیوان ءَ دری سیکرٹری، ایڈیشنل ڈی جیز ءُ پاکستان ءِ درستیں ریجن ءِ ڈائریکٹرز ہوار بیتگ اَنت۔ بنجاہی دری کارانی وزیر ءَ اجلاس ءَ لین گیس ءِ دزی ءَ ہوار مردمانی ہلاپ ترندیں کاروائی کنگ ءِ کڈنی داتگ۔ بلوچستان ءَ ہوار ملک ءِ جتا جتائیں شہراں ہور گواری ءِ پیشگوشی کنگ بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا ژوب، موسی خیل، چمن، زیارت ءُ کوئٹہ ءَ گرند ءُ گروک ءَ گوں ہور گواری ءِ گمان اِنت، جبکہ ملک ءِ اے دگہ دمگاں اسلام آباد، کمیر ءِ برزی دمگاں ہم ہور گواری ءِ پیشگوشی کنگ بیتگ۔ گوادر پورٹ اتھارٹی ءِ کمپلیکس ءِ سرا سلاہ بندیں مردماں ارش کتگ۔ چم دیستگیں شاہدین ءِ گوشگ اِنت کہ سلاہ بندیں مردم کمپلیکس ءِ توکا پترتگ اَنت، آہاں تیر گواری کتگ۔ 10 ءَ چہ گیش تراک بیتگ۔ سلاہ بندیں مردم ءُ سیکیورٹی فورسز ءِ نیام ءَ تیر گواری ءَ ہپت سلاہ بندیں مردم جنگ بیتگ ءُ یک سیکیورٹی کارندہ ئے بیران ءُ سئے سک ٹپی بیتگ اَنت۔ بلوچستان ءِ سروزیر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ ہما گسر کپتگ اَنت اگاں واتر کاینت وش اتک کنگ باں۔ بلوچستان ءِ حقانی سرا ہچ وڑیں سمجھوتہ کنگ نہ بیت۔ وہدے نوکری 10 لکھ کلدار ءِ بہ باں گڑا ورنا ءُ ریاست ءِ نیام ءَ فاصلہ ودی بیت۔ گوستگیں بازیں وہد ءَ ورناہانی دلاں کینگ ودی کنگ بوگ ءَ اِنت۔ نصیر آباد ءَ سب ڈویژن ایریگیشن کالونی ءِ جہمندانی ٹرانسفارمر ءِ دزی ءَ 70 روچ گوستگ۔ دومی نیمگ ءَ نصیر آباد پولیس ءِ نیمگ ءَ دزانی یک ٹولی دزگرگ بیتگ۔ چراہاں چہ 12 ٹرانسفارمرانی سامان ہم دزگرگ بیتگ، بلے ایشی ءَ ابید لین نہ بوگ ءِ سبب ءَ دمگ ءِ جہمند واپڈا ءِ ہلاپ ءَ جاک ءُ سلوت کنگ ءَ اَنت۔ نوکنڈی ءَ سرکاری پرشتگیں ماڑی نشئیانی بنجل جوڑ بوتگ اَنت۔ ہمک روچ نشئی ہمے ماڑی ءَ ننداں ءُ نشہ کناں۔ اے ماڑی نادرا ءِ کارگس ءُ گورنمنٹ ءِ بوائز ہائی سیکنڈری اسکول ءِ نزیک ءَ اِنت۔ اے ماڑی یلہ چریں کچکانی ہم بنجلے۔ اے کچک چکانی واستہ ہترہ اِنت۔ سبی ءَ رمضان ءِ ماہ ءَ ہم سوئی سدرن گیس کمپنی مہلوک ءَ گیس ءِ آسراتی دیگ ءَ بے سوب اِنت۔ چریشی ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ سارتی ءِ موسم گوزیت، گیس نیست، بلے رمضان ءَ ہم مارا گیس نہ رسیت۔ ماشکیل ءَ رمضان ءِ ماہ ءَ گران نہادی ءِ سبب ءَ مہلوک جیڑہانی آماچ اِنت۔ ماشکیل ءَ وردنی چیزانی نہاداں 200 درسد گیشی، سبزی، گوشت، فروٹ ءُ اے دگہ چیزانی نہاداں مزنیں کساس ءَ گیشی ءِ سبب ءَ مہلوک روچ ءَ ہم داشت نہ کنت۔ پی ٹی I ءِ رہشون بیرسٹر گوہر علی خان ءِ گوشگ اِنت کہ آمید گس ءَ چہ امیت اِنت کہ مارا ہم حسن ءُ حسین نواز ءِ وڑا انصاف رسیت۔ حسن ءُ حسین نواز 7 سال ءَ پد پاکستان ءَ اتکگ اَنت۔ آہانی ہلاپ ءَ سپریم کورٹ ءِ فیصلہ ءُ جے I T ءِ رپورٹ موجود اَنت۔ آہانی ہلاپ ءَ درستیں کیس ہلاس بیتگ اَنت۔ بارکھان رکھنی شہر ءَ گوستگیں شپ ءَ موبائل مارکیٹ ءَ ڈنگی ءِ بلاہیں ویلے پیش اتکگ۔ 12 نقد ءُ موبائل برگ بیتگ اَنت۔ ناشناسیں مردماں موبائل مارکیٹ ءِ دکان ءِ شٹل ءِ تالہ پچ کتگ۔ 12 لکھ ءِ ایزی پیسہ ءِ نقد کلدار ءُ لکھانی ٹچ موبائل دزی کتگاں۔